تے اے تساں تکو جی اتھے آئے ہوئے پھیری آلے، یعنی کہ اتھے لگا ہوا جی جمعہ بازار۔ مٹر 100 روپے کلو، 100 روپے کلو۔ جمعہ پڑھی رہے ہیں؟ جمعہ پڑھی رہے ہیں، ہن خرید و فروخت کرنے آلے، سبزی ساری چاہیے۔ 100 روپے، 100 روپے ٹماٹر، 100 روپے۔ اے تساں تکو پاپا بنینا آلے وی اتھا آئی گئے، بنینا شنینا بیچنے واسطے۔ چٹا منہ کرنے دا صابن آیا؟ جی ہاں۔ تساں کیا استعمال کرنے ہو؟ اوہ دے ساں کہ جد تساں آپو استعمال کرنے ہو۔ اے ڈنڈا صابن ہے، چٹا کرنا۔ جی، جی۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت اچ پھر حاضر ہاں اک نئی ویڈیو کنی۔ تے اس ویلے میں موجود ہاں جی او اپنے گرائیں چ موجود ہاں۔ صبح نے ٹائم اگر تساں موسم تکو جی، موسم جیہڑا ہے جی او اج انتہائی خوبصورت ہویا، ہلکی ہلکی دھند پئی ہوئی ہے، دھند تساں کی پار نظر آئی رہی ہوسی ہے۔ تے باقی آپا تساں تکو جی سارا گراں، سارا پیارا گراں، گراں جیہڑا ہے جی او سارا صحیح چمکی رہیا، دمکی رہیا دھندا وچ وی، کیونکہ گراں تاں پورا نظر کونی آئی رہیا، پھر وی ہے کہ صاف ستھرا نظر آئی رہیا، کیونکہ دھوپ جیہڑی پئی رہی جی او سامنے سوں پئی رہی ہے۔ پھر سارا گراں جیہڑا نظر آئی رہیا جی او صاف ستھرا نظر آئی رہیا۔ اج تھوڑی لیٹ ہوئی گئے آں، ٹائم اس ویلے ہویا تقریباً 8 نا۔ تے سورج جیہڑا ہے جی او صحیح اج اپر چڑھی آیا۔ او تساں کی نظر اچھنا ہوسی جی سورج، سورج جیہڑا ہے جی اس ویلے آلموسٹ ہی سرا نے اپر ہے۔ گھنٹہ گزری جانا تے مطلب سرا نے اپر ہوسی ہے، سائیڈا بڑی وی نہیں ہوندے آ۔ باقی تساں تکو جی کنکاں، کنکاں جیہڑیاں ہیں جی او فل تیار ہوئیاں، انہاں کد شد تساں تکو کد جیہڑا ہے جی فل ہویا وا، باقی سٹے وغیرہ وی نکلتے ہوئے۔ تے باقی تساں کی نظر اچھنی ہوسی جی جنڈ، جنڈی نے نیچے ایک کنک ہے، تے کنک جیہڑی اتھا ہونی نا پھر ظاہر تساں کی پتہ ہے ماڑی ہونی ہے، کیونکہ اس نے نیچے ہونا جی سایہ، تے سائے نے نیچے جیہڑی چیز ہونی نا او ہمیشہ اس طرح ہی ہونی ہے جھلی۔ بندے نے اپر وی سایہ پئی جانا، کسا بڑے بندے نا، تاں او وی جیہڑا ہونا جی او جھلا ہوئی جانا، پھر اس نے نیچے لئی جانا۔ اس طرح ایک کنک وی جیہڑی ہے نا جی جنڈی نے نیچے لئی گئی ہے، کیونکہ اس نے اپر جا سایہ نا جی او جنڈی نا ہے۔ تے باقی تساں تکنے سو اتھے پلونی وغیرہ تساں کی نظر آئی رہی ہوسی ہے، تے پلونی کچھ کٹی ہوئی ہے تے کچھ اجے اتھا موجود ہے، جیہڑی بڑی ہوئی گئی سی او کٹن گئی ہے، کیونکہ او مالا بچے نے کھانے نے قابل ہوئی گئی سی، اس وجہ سے اتھوں کٹی کھڑی ہے نے اور گھر پلونی وغیرہ کیتی ہے نے، کٹنگ وغیرہ اس نے کیتی ہے نے، پھر گتاوی بائی نا، پوائی بائی نا، تے مالا ڈنگرے کی کھوالی ہے نے۔ باقی تساں تکنے سو جی پٹھ بروٹی، اے وی لنگ شنگ کھائی رہی ہے، صبح نے ٹائم نا ناشتہ وغیرہ کری رہی ہے، جنگا چے چے تے کھائی رہی ہے۔ تے باقی تساں تکنے سو تے تساں کی اتھا نظر اچھنی جی بیری، بیری وی اس ویلے گتاوا شتاوا کھائی رہی ہے، پو شو کھائی رہی ہے جی۔ تے باقی ہے نال ہی تساں تکو نا بکریاں، تے بکریاں وی اس ویلے جنڈ شنڈ کھائی رہیاں تے انجوائے کری رہیاں۔ تے بعد انہاں بکریاں کی اساں بننا جی او پار کنکے وچ۔ آ تو ماڑے نال کھیڈی کن، جانا تو وی کھائی کن نا۔ پانی شانی پیسیں، پانی شانی پی کن۔ تے باقی جیہڑیاں بکریاں ہیں جی او کھائی رہیاں لنگ، تے اے وچوں نیلے پٹھے کڈی تے کھائی رہی ہے، سکے نہیں کھانیاں، کیونکہ سکا انہاں پسند کونی، نیلا پسند ہے۔ فائنلی اس ویلے آئی گئے ہیں جی خادم آباد بازار۔ اس ویلے ٹائم ہویا وا جی جمعے نا، تے جمعہ پڑھنے سے اساں اتھا آئے ہیں خادم آباد۔ تے باقی تساں صورت حال تکی کنو جی بازاراں نی صورت حال جیہڑی ہے جی، او ساری عوام جیہڑی گئی نا جی، او جمعہ پڑھنے سے گئی ہے۔ تے اساں وی ادھر ہن جائی رہے ہیں، تے باقی عوام جیہڑی ہے جی، کچھ پیدل جائی رہی ہے، کچھ گڈیاں جائی رہی ہے، کچھ موٹر سائیکلاں وغیرہ پر آئی رہی ہے، کیونکہ عوام جیہڑی ہے جی بڑے بڑے دوروں اتھا اچھنی ہے۔ تے باقی تساں تکو پھیری لئی جانے اتھا آئے جی ٹماٹر، مالٹے۔ السلام علیکم۔ اے پیاز وغیرہ وی آئی گیا جی۔ سب سے پہلے تو جاساں مسجد، مسجد نماز پڑھساں تے پھر تساں کی ملساں جی۔ باقی تساں تکنے سو نمازی وغیرہ جیہڑے ہیں جی سارے مسجد ہی جائی رہے۔ فائنلی جمعہ شمعہ پڑھی تاں آئی گئے جی اساں باہر، اس ویلے اساں بازاراں نے وچ موجود ہاں جی۔ تے اے اساں تکو جی اتھے آئے ہوئے پھیری آلے، یعنی کہ اتھے لگا ہوا جی جمعہ بازار، جنہاں عوام کی جیہڑی چیزاں چاہیے جی، او اتھوں گھنی رہے، کہ گڈی آلے ہر جمعے اتھے اچھنے، اے چیزاں دینے جی، اے تھوڑیاں مناسب دینے۔ کچھ اساں تکو جی پھیری آلے ادھر لگے ہوئے جی، تے کچھ ادھر لگے ہوئے۔ تے ادھر پاپا ہور آوازاں وی ماری رہے، 100 روپیہ کلو جی، 100 روپیہ کلو۔ 100 روپے گوبھی، مٹر، گاجر، 100 روپے، 100 روپے ٹماٹر، 100 روپے۔ تازہ سبزی، تازہ سبزی، تازہ سبزی جیہڑی ہے جی، اے باغ نی ہے، اپنے باغ نی ہے، تے اے اتھا آنے۔ ہاں جی خان صاحب، کیا حال ہے؟ سر ٹھیک ہے؟ اج اپنے باغاں نی لائی نے سبزی تازی۔ کیا بیچی رہے ہو؟ یہ دھنیا تے پالک۔ دھنیا تے پالک۔ کیا گڈی لائی نے؟ 100 نا ترے گڈی پالک ہے۔ 100 روپے ترے گڈیاں۔ تے دھنیا، دھنیا نال فری۔ دو گڈی 100 نی۔ دو گڈیاں 100 نیاں۔ دھنیا مہنگا کی ہے؟ دھنیا مہنگا ہے، پالک سستا ہے۔ دھنیا مہنگا ہے، پالک سستی ہے۔ ماشاءاللہ۔ سارا 100 روپیہ کلو ہی ہے۔ تے باقی اتھا پاپا ہور آواز ماری رہے، 100 روپیہ کلو، 100 روپیہ کلو، اے نہیں بائی رہے کہ 100 روپیہ کلو ہے کیا؟ ہر چیز 100 روپیہ۔ ہر چیز، ٹماٹر بھی 100، کھیرا بھی 100، گوبھی بھی 100، مٹر بھی 100۔ اے کیا وجہ، ساریاں کیا ریٹاں وکی آئیاں؟ سستا مال ہے۔ جمعے نے تے سستا مال ہونا۔ جمعہ بازار جے لگا جی، ماشاءاللہ۔ باقی گاجراں ساں تکو جی، ٹماٹر تکو، کھیرے تکو، گانگلو تکو، گوبھی، ٹماٹر، ہر چیز جیہڑی ہے جی، او 100 روپیہ کلو، 100 روپیہ کلو۔ تے مرچاں آنے مہنگیاں ہونیاں، تے او 100 روپیہ کلو ہیاں۔ او 150 ہوئی گیا جی۔ کیونکہ مرچاں جیہڑیاں ہیں جی، او ہر ہانڈی پہ، اس وجہ سے سارا ریٹ ہے نا جی، او تھوڑا تیز ہے۔ اساں تکو پاپا بنینا والے وی اتھا آئی گئے، بنینا شنینا بیچنے واسطے۔ باقی او جیہڑی عوام ہے نا جی، جنہاں فروٹ وغیرہ گھننا، فروٹ وغیرہ گھنی ہے، تے جنہاں ہور چیزاں گھننیاں، ہور چیزاں گھننی ہے۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا گھندا نے؟ مالٹے۔ مالٹے سستے؟ 150 روپے نے دو درجن۔ 150 نے دو درجن؟ ہاں۔ میں تو موجاں ہوئی گئیاں۔ تو ویسے نارمل جی نہیں، بازاروں کسا ریٹ آئی لبنے؟ بازار والا کل 200۔ 200 روپیہ درجن؟ جی ہاں۔ تو میں فائدے نہیں ہوئی گیا کم؟ فائدہ جی۔ ہاں ہاں، مٹھے بھی آئے، چیک بھی کیتے نے یا کونی؟ امب نال مٹھے نے۔ امب نال مٹھے؟ امب تے کنے نا، امب نال مٹھے۔ امب سے زیادہ ہے؟ عابد، عابد۔ عابد، ہاں۔ عابد کولوں پچھساں نا جی، مٹھے کونی۔ ذرا او کھنے رہنے، ہر وار جمعے کھنے۔ ذرا انہیں بہتر پتہ ہوسی ہے۔ چلو جی، انہاں انتظار کرنے، او بھی اچھا، انہاں پچھاں کہ واقعی مالٹے جیہڑے ہیں جی، او مٹھے یا کھٹے؟ مالٹے ویسے تھوڑے کنو جیہڑے ہونے، مٹھے ہی ہونے۔ کھٹے ہونے نا؟ مٹھے ہونے۔ مٹھے ہونے۔ میں نا فروٹے مٹھے ہونے۔ اے کھٹے ہونے، پر آنا عابد مٹھے نے۔ چلو، عابد نہیں پچھی جانے آں۔ عابد نی گڈی تے نہیں آ لگی۔ 150 نے دو درجن مالٹے، پاپا پیسے شیسے عوام کی دے رہے، جنہاں مالٹے شالٹے گھندے انہاں کی دے رہے۔ تے باقی او ساں تک اتھا ساں کی مالٹے وغیرہ نظر اچھنے سن۔ اے گڈی جیہڑی ہے جو فل بھری ہوئی ہے، تے اے گڈی جیہڑی ہے جو او آلموسٹ مکی گئی ہے۔ مالٹے بیچی رہے ہو کہ نہیں رہے ہو؟ کہ نہیں رہے ہو؟ کتھا گھندے نے؟ کتھا؟ بیچی رہے ہو نا پھر؟ باؤ نا بیچی رہے ہیں، اچھا نا میں کہ نہیں رہا۔ اے پاپے نے لایا سپیکر، رخ کیتا ہونے ادھر، ادھر بازار والی سائیڈ کرو سا۔ جے؟ سرے کی درد ہونا۔ میں نا بند کرو، سرے درد ہونا۔ واہ جی واہ، پاپے نے نال مالٹے بھی رکھے، پاپے نے تے گڈی بیچی ہوئی، اساں تے بھری ہوئی اس طرح۔ بس لگے ہو بیچ رہے ہیں۔ مقابلہ کون سا دو وچوں؟ ایک پہلے مکا نا۔ دوئے کیا بندے نی گڈیاں یاں؟ پھر صحیح ہوئی یار۔ میں سمجھا دوئے بس بس اس نے آنے، اساں جی دوئے کہے ہاں۔ تے باقی آ ویکھو اساں اتھا بھی سبزی نی گڈی ہے جی، اس گڈی وچ ساری ورائٹی جیہڑی ہے جی او موجود ہے۔ تے باقی او پار اساں تکو اتھا جیہڑی سبزی ہے جی او زیادہ تازی ہے اس گڈی نے نسبت۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ہاں، شکر اللہ کا، ٹھیک ٹھاک۔ تے کدھر آئے ہو؟ وہ جمعہ پڑھن آئے تھے نا۔ جمعہ پڑھنے سے؟ جمعہ پڑھی رہے ہیں؟ جمعہ پڑھی تے انہیں خرید و فروخت کرنے والے، سبزی ساری چاہیے نا۔ 100 روپے کلو۔ 100 روپے۔ سستی سبزی دینا، مٹر۔ اے ساری ہر چیز انہاں 100 100 روپیہ کلو لائی ہوئی ہے۔ ہاں، مٹر خالی 100 روپیہ۔ مٹر سارے؟ ہاں۔ او پچھا تو ساری جیہڑی چیز ہے جی، او 100 روپیہ کلو ہے۔ او کوئی گھٹیا چیزاں ہوندیاں نا۔ ہاں، اس کول تازیاں ہی ہیں۔ جیہڑیاں اچھیاں چیزاں۔ تے تساں کیا کھسو ہے؟ اساں مٹر کیتے تے ٹماٹر تے پیاز۔ کوئی دانے شانے ٹھیک ہے؟ ہاں، بہترین مٹر چنگا، اچھا مٹر، بہترین مٹر ہے۔ بہترین مٹر ہے، پسند ایسی ہے، کھانے لگے پسند ایسی۔ زبردست۔ تے تکنے والے بھی۔ بندے پسند کرنے، ٹھیک ہے، بہترین ہے۔ ٹھیک ہے جی۔ مٹر 100 روپے کلو، 100 روپے کلو۔ اے صرف مٹر 100 روپیہ کلو ہے؟ گاجر 200 نے 2.5 کلو، ٹماٹر 250 نے 2 کلو۔ واہ جی واہ۔ 100 روپے کلو، گنڈیری 100 روپے کلو، پیاز 600 روپے دھڑی۔ تے تساں؟ فری۔ نال اے فری ہے جی۔ باقی تساں تکو جی کھیریاں نی ورائٹی موجود ہے، گاجر، گنیری، گنیری وی آئی گئی ہے جی۔ اے جیڑی ہے جی گرمیاں نی سوغات ہے، تے مٹھی گنیری ہے، تے باقی ٹماٹر تساں تکو، ٹنڈے تساں تکو۔ اے پاپا وی آئے نا، ہوٹل رکھیا تے اے وی اتھوں کھڑسن ہے۔ کیا پسند کیتا نے جی پاپے؟ مٹر 100 روپے کلو، 100 روپے کلو۔ مٹر اج زیادہ بکی رہیا جی، کیاں کہ عوام جیڑی ہے جی، انہاں دی مٹر کھانا پسند کرنی ہے۔ اور پاپا جی آواز ماری رہے جی، اور صرف مٹراں نی ماری رہے، کسا چیزاں نی ماری ہونی رکھی ہے کہ مٹر جیڑا ہے جو او سب سے سستے۔ باقی آدھا ادرک تساں تکو، ادرک جیڑی ہے جو او وی عوام کی دتی جائی رہی ہے۔ ادرک نا کیا ریٹ ہے؟ ادرک نا؟ ادرک 500 روپے کلو۔ ادرک جیڑی ہے جو سب سے سستی ہے، باقی جیڑی چیزاں ہیں جو او سستیاں ہی ہیں۔ باقی اساں اتھے ہن اگے جائی رہے ہیں جی خادم آباد بازار والی سائیڈ۔ تے تساں تکی کنو جی خادم آباد بازار نی صورت حال، عوام جائی رہی ہے جی، شاپنگ وغیرہ کری رہی ہے۔ تے اساں کی دکان وغیرہ نظر آئی جی، ریحان کریانہ سٹور۔ اتھے جاساں، اساں اتھوں دو چیزاں چاہیے سن، او چیزاں اتھوں گھنساں۔ اے تساں تکو جی اندر صورت حال۔ ہارون خان جرسی لانا دکاناں پر اچھی، ویسے جرسی کون لانا ہے؟ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ صبح تساں ملاقات ہونی ہے تو اس ویلے کمرے اچ ہونے، تو اس ویلے اساں جرسی لائی کنے آں۔ او کون صبح نیندر نہیں، اے تے نیندراں بڑی اچھنیاں۔ نیندر ہی ہونی ہے صبح؟ صبح صبح نیندر ہی ہونی ہے۔ تے اتھے دکاناں وچ اچھنے نیندر کھلی جانی ہے۔ ہاں۔ بریڈ آیا؟ بریڈ ہے، 30 رو فریش ٹھیک۔ چٹا منہ کرنے والا صابن آیا؟ جی ہے۔ تساں کیا استعمال کرنے ہو؟ اساں، او پیا۔ وہ دے ساں کہ جد تساں آپو استعمال کرنے ہو۔ اے ڈنڈا صابن ہے، چٹا کرنا؟ جی، جی۔ نہ، نہ، اے نہیں چاہیے نا۔ اساں کھنی ہے جی بریڈ۔ اے بریڈ جلی ہے جی، فریش بیک نی۔ باقی آ خان ویکھی رہیا موبائل نو۔ کیوں ویکھ رہیا ہے موبائل نو؟ سیف گارڈ جو جی، سیف گارڈ۔ ہارون خان تساں تکو تیزیاں۔ سکول تے کون پڑھیا، پر کیلکولیٹر جیڑا سی صحیح تیز چلانا ہے۔ صابن دیو نا جی۔ وہ کہیں جو ٹھیک ہے، اس نے کوئی بچنا کون، اس نے پھر بھی۔ آپ کیا استعمال کرنے ہوئے؟ ڈنڈا صابن۔ ڈنڈا صابن، اسے ڈنڈا کیا آخنا؟ ڈنڈا وچ پیا اس کیا ہے؟ نام اعتماد کا۔ نام اعتماد کا۔ ڈنڈا ہے کہ جو گھلنا گھٹ ہے۔ ہاں۔ اس وجہ سے اسے آخنے ڈنڈا۔ یہ مجھے دو نا۔ میرے لیے لائے ہو۔ مجھے دیکھو ہاتھ دے رہا ہے۔ میرے حالے چ صابن ہی نہ دینا کونی ہے جی۔ میں لگا جا۔ نہ جی، ماڑے کتے جاسو۔ گھر۔ نہ جی، صابن دے بھی جاساں۔ صابن دیو، اساں ہور عوام کی فری کری رہے ہیں، جیڑے بعد چ آئے۔ یہ کیوں آیا رے؟ بعد ہی آئے ہو نا؟ کیا تا کرے لائے ہو؟ کیمرے نے پیچھے ہی کوئی آئے ہو، تو کیمرے نے سامنے تو کونی آئے۔ یہ گل ہے نا؟ صابن دیسے نہ دینا ہے خالی بعد میں کی۔ میں دیساں صابن۔ او جیڑا میں منگنا، او دینا۔ نہ، نہ، اس نے کوئی بچنا کوئی نہ۔ اسی کچھ بچنا کونی؟ نہ، اس نے کچھ بچنا۔ بندے ہی کچھ نہیں بچنا یا تساں کونی کچھ بچنا؟ نہ، نہ، اس نے کچھ کوئی نہ بچنا۔ تے اس وجہ سے یہ منگ کے نہیں رہیا نا، اسی بچت ہوسی ہے نا۔ نہ، نہ، اس نے کوئی نہیں بچنا، اس نے ٹھیک بچنا۔ نہ، نہ، یہ دیو۔ صحیح۔ اے جھگ چنگی آنے چھوڑنا۔ کیڑی؟ ہاں جی، کے دئی رہو ہے؟ سیف گارڈ، ایک لائف بوائے دئی رہو ہے۔ اے 99% ہے۔ جراثیم مارنا ہے 99.9۔ ہاں۔ تے ایک لکس دئی رہو ہے۔ ہاں۔ چودھری نوید صاحب لگ زیادہ تر کھانے ہونے۔ چٹا پھر بھی کونی ہویا، ماڑے سے زیادہ کالا ہوئی گیا۔ چودھری نوید کہہ رہی ہے۔ خان، صابن کون سا اچھا ہے؟ کیا چیز؟ صابن سارا اچھا ہے، سارا دکان تو بہت بڑا دکان ہے، صابن سارا اچھا ہے۔ اے بڑا دکاندار بنسی ہے، یہ چنگے صابن بیچسی ہے۔ کریم کونی ہے کوئی چٹا کرنے والی؟ جی ماڑے دوستو، اج نی تساں ویڈیو تکی ہے، یقیناً تساں انجوائے کیتی ہوسی۔ اج نی ویڈیو سی نا جی، اے سی ہے جمعہ بازار اور جمعے پر۔ تے اگر ویڈیو نے دوران کسا قسم کی غلطی کوتاہی ہوئی گئی ہوئی تاں معاف کریا، تے تساں نی خدمت اسے طرح اساں نئی نئی ویڈیو کن تا حاضر ہونے ساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔